حصة اليوم زادا باش نحضرو فيها تمارين طويلة لتلامذة بروميير اني باش يتعودوا على خدمة اكزرسات دوفوار دو كونترول نيميرو 3 طبقوا فيها برودوي ريماركابل لي زيكواسيون دو بروميير ديغري. سوليسيون l'exercice متكون من دو بارتي نورمالمون على 6 بونت وبارتي على 4 بونت. البارتي الأولى عطانا فيها عبارة عن إكس إيكال أولا جرون تاب أولا نعطي إكس يساوي إكس يساوي إكس موان 2 فاكتور إكس بلس 3 بلس إكس موان 2 فاكتور 2 إكس موان 1. المطلوب فاكتوريزي إكس يساوي إكس عندي عامل مشترك لهنا عن فاكتور كومان إكس موان 2 فاكتور شنطالي لهنا إكس بلس 3 وعندي لهنا بلس 2 إكس موان 1 تولي إكس إيكال 11 عندي إكس ل2 فوا 3 إكس بلس 2 هكا جي بيان فاكتوريزي Donc, on va résoudre dans l'équation A de x égale 0. AX égale 0 signifie شنو؟ عندي حاجة في حاجة يساوي صفر، عندي الحاجة الأولى يساوي صفر والحاجة الثانية يساوي صفر. signifie شنو؟ عندي x égale 2 x égale 2 و 3x égale moins 2 معناها x égale moins 2 tiers. هكا نكتبو donc R égale 2 moins 2 tiers. Deuxièmement, طرح b de x égale à x carré moins 4. Deuxièmement, b de x égale b de x égale x carré moins 4. Allez factoriser b de x. فكر معناها b de x égale عندي x carré moins 4. 4 لازم نعرف اللي هي 2 au carré. عندي x moins 2 facteur x plus 2. Ben. Allez, donc, résoudre dans R l'équation b de x égale à 0. b de x égale à 0. Je معناها كيف signifie عندي عملية ضرب يساوي 0 معناها الأول يساوي 0 أو الثاني يساوي 0. x moins 2 égale à 0 ou x plus 2 égale à 0. Ben. Ou signifie شنو؟ x égale à 2 ou x égale à moins 2. Donc, S dans R égale à 11 عندي 2 ولا moins 2. باهي. تو ثالثا طلب مني résoudre dans R l'équation A de x égale à B de x. Troisièmement, résoudre A de x égale à B de x. A de x هي ودي رانا ناخذوها هي مفككة حاضر باشا عندي x moins 2 facteur 3x plus 2 égale x moins 2 facteur x plus 2 حتى البيت لقيناها فاكتوريزي. باهي نجيبها من هنا شنو اللي عندي x moins 2 facteur 3x plus 2 moins x moins 2 facteur x plus 2 égale 0. أنا هذه نجم نفككها عندي عامل مشترك x moins 2 نحط x moins 2 facteur شتبقى لي هنا 3x plus 2 moins عندي x plus 2 عندي moins هذيك نحط لابلاس تولي x moins 2. باهي نح plus 2 نح moins 2 نحط يساوي صفر تولي لنا x moins 2 égale 0 و 3x moins x هي 2x égale 0. signifie quoi? signifie x égale à 2 ou x égale à 0. x égale à 2 ou x égale à 0. Donc, S dans R égale à combien? Égale à 2 ou 0. Ben. نمشوا للبارتي الثانية. البارتي الثانية هي résoudre dans R chacune des équations suivantes. Partie 2 قال لي résoudre dans R chacune des équations suivantes. L'équation الأولى اللي قلنا ايش فيها؟ 3x moins 1 égale 2x plus 2.
3x ولهنا 2x. Les inconnus كلهم نجيبوهم في البريمي ممبر 3x moins 2x moins 1 هذه نهزها غادي تولي بلس 1 وعندي هذه في بلاصتها بلس 2. 3x moins 2x هي تجيني x égale 3. هكا تحصل على مجموع الحلول هي 3. Deuxièmement, je connais x plus 1 sur 2, x plus 1 le tout sur 2, plus 2x moins 1 le tout sur 3 égale 1. هذا بين نوحدوا المقامات لهنا هذه نضربها في 3 من فوق ومن تجيك 3x بلس 3 كل على 6 بلس نضربهم فوق ومن في 2 تولي 4x إلا 2 كل على 6 يساوي هذه الواحد وواحد على واحد نضرب 6 من فوق ومن تجيك 6 على 6. هكا نجمها نختزل 6 هيك وتولي عندي 3x بلس 3 بلس 4x moins 2 égale 6. 4x 3x في 7x يساوي 6 مع 3 تولي إلا 3 إلا 2 تولي مع 2. 7x égale قداش؟ 6 إلا 3 هي 3 مع 2 5. دونك x égale 5 على 7. Alors S dans R égale 5 septième. Troisièmement, هذه الإيكواسيون هذه باش ننشرها نحط لي زانكوني وحدهم في البريمي مومبر ولي كوني وحدهم في الدوزيام مومبر. تروازيامون سهلة كيف تجيك 3 على 2 فاكتور 2x moins 4 plus 1 égale 3 cinquièmes facteur 5x moins 10 plus 3. Je développe 3 demi fois 2x, 3x. 3 demi fois moins 4, moins 6. Plus 1 égale 3 cinquièmes fois 5x, 3x. 3 cinquièmes fois moins 10, moins 6 plus 3. Lorsque deux entiers ont le même signe dans deux membres différents, on les simplifie. Plus, on aura 1 égale 3, ce qui est impossible. Alors, elles vont être égales l'ensemble B. إذا كان احنا اختزلنا هكا وتحصلنا على حاجة توجور فري معناها 5 يساوي 5 ولا 0 يساوي 0 ولا 10 يساوي 10 معناها حاجة ديما هي صحيحة ونضيف ال إيجابة هي عكس الانسامبل فيد. شكرا.